السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون۔ اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا۔ فمن اضطر في مخمصة غير متجانف لإثم فإن الله غفور رحيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑا و میارانی منگہیں بلوچ گوں وتی شیریں بچ و گوں وتی شہبانکیں دتگاں۔ اے مبارکیں آیت ءِ دومی حصہ کہ پیسرییں درس ءَ پش کپت، اے سے زنڈیں نکتہ و گپ و حقیقت و نظام و قانون انت پہ اے امت ءَ۔ اولی مستاگی ءَ بزور، اليوم يئس الذين كفروا من دينكم۔ نوں کافر شمئے دین ءِ بابت ءَ ناامید انت۔ چہ اے ہبر ءَ ناامید انت کہ اولا آیانی ہمے اندازہ ات کہ دیما نہ رواں، اے ہمدا اوشتاں، اے شکست ورنت، اے پروش ورنت، اے نہ کٹنت، کامیاب نہ بنت۔ بلے آ خبر نہ بوت۔ ہر میدانی ءَ چہ جنگ یا امن، اللہ رب العزت ءَ شمارا فتح دات۔ اللہ ءَ شمارا ہمراہداری کرت۔ اللہ ءَ شمئے سر برز نگاہ داشت۔ و دومی آئین اے مایوسی و ناامیدی آئینی وتی اے خبر ءِ بابت ءَ ایں کہ نوں آ گوں وتی اے دین ءَ اے ڈن و ڈگارانی سر ءَ نشت نہ کننت۔ نوں پمشا شمئے دین ءِ بابت ءَ انوں چہ ہر چیز ءَ ناامید و مایوس۔ فلا تخشوا۔ کمال ایں کہ اللہ ءِ اے امر ءِ مطابق ءَ چہ اندازہ دلجم و دلیر بوتگ انت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ۔ فلا تخشوا، بلے واخشونی۔ چہ من اللہ ءَ بترس ئے، منی ناراضگی ءِ پرواہ ءَ بدار ئے۔ چو مہ بی کہ مان میار ئے کہ خدا کریم ئے، خدا مہربان ئے، خدا بے شک کریم، بے شک مہربان، بلے اللہ رب العزت ءَ وتی حد و حدود دوست انت۔ و شما ہم اللہ ءَ را دوست ئے۔ اے مہربانی کہ اللہ ءَ شمئے سرا کرتگ انت و شمئے واسطہ کرتگ انت، اشانی زوال بوگ ءَ بترس ئے۔ و اللہ ءِ حکمانی پروشگ ءِ سلیں انجام و عاقبت ءَ بترس ئے۔ اے یک مستریں بشارت و مستاگی کہ اے بشارت و مستاگی ءَ حضرت عمر رضی اللہ عنہ ءَ را گریوائینت۔ آیت نازل بو حجۃ الوداع ءِ موسم ءَ، یوم عرفات، جمعہ، میدان عرفات، انچو کہ روایتاں تہ کیت کہ سے نکتہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ شمئے عزت و آبرو و خون پہ یک دگرا ہمے اندازہ حرام و محترم انت کہ یومکم هذا، کشہرکم هذا، کیومکم هذا فی شہرکم هذا فی بلدکم هذا۔ یہ تمام حرام و حرمت وقت، او کما قال علیہ السلام۔ نو ادا عمر رضی اللہ عنہ کہ اے آیت اشکت گریتے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائت کہ عمر، چی و گرے؟ ما یبکیک؟ عرض کو کہ یا رسول اللہ، کمال معنی یک چیزے را گیشتر دیما روگا ضرورت پیش نہ آیا۔ گڑا خدا مکن چو نبی کہ نقص بیت دین تا۔ من ہمے چیز پریشان کہ دین تہا، یعنی دینداری تہا۔ چہ قرآن فرمائے، "الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی۔" دین تکمیل معنی، سرجم و توام بوگ معنی، ایتا گیشی گنجائش نہیں۔ تا ہمدا کہ اہتا و رستا، خبر ہمدا خلاص۔ و اتممت علیکم نعمتی معنی چیزی کہ اللہ رب العزت دین حکم و فرمان شمارا داتگا، آیانی تہا کمی نہ، یعنی چہ اللہ طرفا نہ حکمی کم بی نہ گیش۔ بلے عمر رضی اللہ عنہ آ بیم و ڈاہ کہ ہستت، اے بابت آیت کہ دینداری تہا، دین عمل تہا، دین فرمانانی روگ تہا کمی کہ مردم سست بند، مردم کاہل بند، یا رسول اللہ۔ خیر۔ و اے آیت یک روچے حضرت عمر رضی اللہ عنہ دربارا یک یہودی آہت و گوشتی کہ قرآن تہا شمئے یک آیتے ہست، شمئے وانت ہر روچ۔ اگہ اے آیت مئے بہرا بکپتیں، ما یہودانی بہرا بکپتیں و توراتا نازل بوتیں، گڑا آ روچ ما وتی عیدے کو۔ عمر رضی اللہ عنہ فرما کو کہ آ آیت کجام ہے؟ آ یہودی ہمیں آیت تلاوت کو، "الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی۔" عمر رضی اللہ عنہ فرما کو کہ گڑا ما وہ شر زانے کہ اے آیت کدی نازل بوت۔ اے آیت کہ اے روچا نازل بوتا، چونایا اے روچ مئے عید ہے۔ یعنی اے مئے واسطہ اے روچ اہم روچ۔ ورضیت لکم الاسلام دینا۔ و پہ شما اللہ فرمان کن کہ من پہ اے چیز راضی ہوں کہ شمئے دین اسلام ہے۔ شمئے دین کہ اسلام ہے، اشی معنی اشی کہ شمئے ہر یک عملے کہ اسلام حکم و فرمانانی مطابق بی، آ عمل اللہ رضا عمل ہے۔ چہ ہما عمل اللہ ذات وش بیت۔ شمئے نماز، شمئے روچگ، شمئے صدق و صداقت، شمئے زکات، شمئے انفاق فی سبیل اللہ، شمئے عفو و درگزر، شمئے صلہ رحمی، شمئے حق و حقوقانی رعایت کنگ، اے تمام اللہ راضی کن۔ بلے اے و بوت کہ آیت ابتدایات، حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ، یک فہرستی حرام بوتگیں چیزانی بیان فرمائیت اللہ رب العزت۔ بلے ایمرجنسی دروازگ پچ۔ فمن اضطر فی مخمصۃ، کسیارا سکیں تنگی یا گپت، ہنچیں مرگی شدیا، ہنچیں مرگی گژنیا کہ یا چہ ہمے حراما، چہ ہمے میتیا، چہ ہمے لحم خنزیرا، چہ ہمے وما اہل لغیر اللہ بہ، موا مری، اگر بوارت چہ مرگا، چہ گژنے مرگا بچی۔ موت و حق ہے، بلے گژنے نہ کشیت اے دمانا۔ گڑا کسی کہ مجبور بوت، ما سکیں تکلیف دہیں گژنے و شدیا، غیر متجانف لإثم، گناہ و اللہ نافرمانی ارادہ و آرزوی نیست و گامی چست نہ کن۔ یعنی اگر چہ ہمے حرامیں چیز وارت، ہمے اندازہ کہ ساہ مسیدی، چہ اے ورگا آئی نیت اے نہ کہ بس من خدای حکمہ پروشاں مرچی اڑے برو عیش کن۔ اگر اے نیت نہ، فلا اثم علیہ۔ گڑا چیزے کہ وارت، پہ اے ورگا آئی سرا گناہے و جرمے نیست و پرشی پرواہ نیست۔ و نہ ایوکا پرواہ نیست، فإن اللہ غفور، فإن اللہ غفور، اور اللہ ذات باز بخشوک و بے اندازہ مہربان ہے۔ باز چہ اندازہ؟ چنکہ کہ وتی مرضی انت۔ بے اندازہ چنکدر؟ ہمیں کہ ہمائی شان ہے۔ منی وتی اندازہ ہے۔ مارا وہ یک نظر کرمے معمولی و کسانوکے بس۔ تو ادا اے مبارکیں آیت ءِ اے دگہ بہر و حصہ ءَ دین ءِ تکمیل مارا پیش داشت کہ او مسلمان، اللہ و اللہ ءِ رسول ءِ حکم و فرمانانی روشنی ءَ شمئے کار نوں آسان انت۔ اللہ ءِ کلام شمارا رست و اللہ ءِ کلام ءِ تشریح و تعبیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان و تعلیمات انت۔ اے کہ بوت انت، شمارا رست انت، شمئے کرا انت، شما اے معاملہ ءِ تہا تمام و سرجم و تیوگے، بس۔ نوں شمارا فقط عمل کنگی۔ وتی ایمان و عمل و وتی یقین ءِ تہا کمی میارے و باقی اے دگہ کار تمامی بوتگاں۔ ہرچ اڑے، جیڑے، مشکلے، پریشانی کہ کیت، آئی گیش و گیوار و آئی حل اللہ ءِ کلام ءِ تہا و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عمل ءِ تہا موجود و ہست انت۔ ہمیشانی تہا وتی دین و دنیا ءِ خیر ءَ بلوٹ ات۔ شمئے فلاح و کامیابی ہمے چیز ءِ تہا انت۔ گوں ہمے دانکاں مرچی دیوان ءِ وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و چیزے کہ عرض کنگ بوت، اللہ رب العزت ایشرا مئے و شمئے واسطہ دنیا و آخرت ءِ توشگ بکنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔